خدمي بقانون الجذب كيما يسموه هما. Tout simplement هضرش معاك، تهضرش معاها، ما حش تلحق دير لك هكا. يجوز لك القتل اختي، من القلب الى القلب. من وقتاش ولا ربي كي يبتلينا ça veut dire ما يحبناش؟ من وقتاش ولا الابتلاء مخدوم spécialement العباد اللي ما يحبهمش ربي؟ Non، حنا كبرنا على انه الابتلاء يروح للانسان اللي يحب ربي بزاف باش ينحيلو الذنوب. تتشوى شوية في الدنيا خير ما تجيبها à vie في الاخرة. لا لا، شغل ربي قايل لكم باللي ان بعض الظن اثم. هذه بينك وبين شخص اخر. تخيل كنت ولا انتي رحتي سأتي الظن بربي شويه، c'est pas logique. باش تعيشوا à l'aise لازم تاكسبتيو وتدخلوا في راسكم، تبرمجوا عقلكم على لا يكلف الله نفسا الا وسعها، ان بعض الظن اثم، تفاءلوا خيرا تجدوه. Sujet تاعنا en général هو هذا. Entre parenthèses، نروحو للقانون تاع ولاد سيدنا عيسى اللي هو قانون الجذب. اي با حنا عرفناه قبلهم، هو كاين منه صح، بصح ب la façon تاعنا. حنا عرفناه قبلهم. قانون الجذب هو نفسه تفاءل خيرا تجده. امرك في ال début قال لك تفاءل، وفي la fin عطاك حاجة confirmée، تجده. كي تتفائل تلقى، و c'est vrai. وتفاؤل بالخير هو تخمم بطاقة ايجابية وتشوف الدنيا دائما بطاقة ايجابية، انك راح تلحق وتقدر، وانت انسان شاطر شباب، انتي شابه. نهار تولوا تفهموا باللي كل حاجة تهضروها مع عقلكم وتبرمجوها عليها راهو يخدم بيها، نتوما راح تعيشوا حياة بزاف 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 جميله، parce que هكا قال لكم ربي. For example، باش قال لك ان بعض الظن اثم، عرفوا بلي هاد العفسة باش ولات حرام وعليها اثم فيها حاجة ماشي مليحة ليكم. دوك تكون تمشي في طريق وجات عليك l'amie تاعك ولا انتي جات عليك صاحبتك وما شافتكش، انتي تما كي تكوني ما تخميش positivement راح تاكتيفي ال mode تاع ال monster، وعلاش وهي ما تستاهلش، ماشي حق العشاء، علاش ما خزرتش فيا، واش بيها، وهنا تقعدي تخمي وتطلعي وتهبطي، نهارك يفسد، moral ك يهبط وتزيدي تدي ذنوب. Par contre كان تخمي positivement، الحاجة الاولى ديرها في راسك باش يسكت، parce que كاع عندنا نفس الامارة بالسوء، تهضر بزاف وتحب تعييك وتهبط لك ال moral، باش هذيك ديري لها shut up، تقولي لك sûrement ما شافتنيش مسكينه، sûrement ما شافتنيش، sûrement ماشي مسكينه، sûrement ما شافتنيش، وتكملي حياتك ولا على بالك، parce que you don't care. شافتك ما حبش تهضر معاك ولا ما شافتكش، you don't care في les deux situations. Parce que علاش؟ ما نقصت من عندك دراهم، ما نقصت لك من عندك صحتك، ما نقصت لك من عمرك، مازال كي تمشي تنفسي تاكلي تدوري تلعبي، حياتك مازالها normale، ما جاتش بنات لك حياة ما خلاتكش تجوزي. So ما جميع حاجة ما ديرونجيكمش في les points هضرنا عليهم قبل، please don't care، parce que if you care، واصلا هاد العفسة ما نقصت فيكم والو، عرفوا بلي حتنقص كي تولوا تكاري وحتنقص منكم عفايس بزاف، تيانو تخمام ما كاش رقاد، ال moral كيهبط، الطاقة السلبية تدخل فيك. No، صح. Par contre كي تليكيديو عليكم راح تعيشوا بزاف بزاف à l'aise، ولا هاد ال point نمشي به بزاف في حياتي، على بها ربي تلحناك. Ça veut pas dire ما عنديش les problèmes في حياتي، لا لا، c'est juste I don't care في العفايس اللي ما يهمونيش. هذه هي la recette البنات لما يقولوا لي كيفاش سمنتي. Anyways، كيما كنا نقولوا que عقلكم يتبرمج على حسابكم. الا فتو قلتو بليك ما تقدروش، jamais راح تقدروا، même لو كانت باينة واحد زايد واحد زوج، jamais راح تعرفوها بلي زوج، parce que نتوما غلقتوا راسكم. Par contre لو كانت بروغراميو يخمم positivement، عرفوا بلي دائما راح يشوف وجهه النظر الايجابية في المشكل، يحوس عليها حتى يلقاها، وانتم من بعد ما تعيوش. هاك I choose my peace، genre حاجة ما ديرونجيني، ما تنقص فيا والو، ما حش ديرونجيني، عفسه ما تنقص مني والو، I don't care. Sinon في هاد ال sujet نجبدو التنمر، parce que داخل بزاف يلعب دور بالعفايس اللي راهم في راسك. نجيبو une personne A و une personne B، هذيك ال personne A تشتم ال personne B باللغة اللي تفهمها، تسمى ال personne B تفهم عربية تشتمها بالعربيه، eh ben personne B تنفعل وتتقلق ومنا ومنا وتصال الكاع. Par contre نجيبو les mêmes personnes، برك ال personne A تشتم personne B بلغه ما تفهمهاش، for example هذه ما تعرفش تهضر anglais وهذه تشتمها ب l'anglais، eh ben راح تضحك parce que she didn't understand. في les deux cas شتمتها، وفي les deux cas شتم هذاك ما نقص منها والو، بصح كي فهماتو راسها فهموا شغل دخلوا اكسبتا هاد الفعل كانه حاجة تهديد وكانه حاجة عيانه، الاخر دار ردة فعل. تسمى المشكل وين راهو؟ هنا. انت كي تحب تشوف العفسة هذيك بليك ما نقص فيك والو، so you don't care. راحش تنفعل، ما راحش دير ردة فعل راح تعيك ni moralement ni psychiquement ni so. كلش راهو يبدا من تعرف تخمم، تتفائل بالخير تلقاه وتعيش à l'aise. دوك for example كيما انا مع les commentaires، دوك انا مع les commentaires يخلو كاع ال sujet والفائدة العامة والخلاصة والمضمون تاع الفيديو، لا لا، يجوا يشوفوا بلي حجابهم طاشي ويقعدوا يحوسوا واحد الثغرات فيه اللي ما عندهاش معنى. انا نهضر هاك وهما يحوسوا على ديك الثغرة هاك، واللي يحكمها الفيديو ما تلقى والو، تقول لك خمارك شاكي دايرتو هكا وانتي ما تحشميش، اش كدير خمارك هكا تي puisque ما تحشميش. هذا ما كان بدون اي سابق انذار بدون. mais انا الحمد لله نحمد ربي بزاف على هاد العفسة، انه شخصيتي كانت وحدها تخدم بلا ما نخمم. for example jamais répondيت على commentaire يشبه هاد les commentaires، يعني كنت ندير لهم j'adore، واش معناتها اني شفتو وما حلتكش because I don't care، وما نفاصيكش وما نبلوكيكش. la liste de blocage تاعي تصفر فيه حتى بنادم. علاش؟ puisque طلعي في الفيديو تما نحيت لي ذنوب puisque هضرتي عليا وزيدك طلع لي في الفيديو. على في ميزك راح نجاوبك ونعيي روحي ونهبط morale ولا راح نفاصيك ولا نبلوكيك؟ really no. انا راسي programmé يشوف ال côté الايجابي في كل مشكل، و les commentaires عندي الله ومن داك صحاباتي يديروا هجوم عليهم في بلاصتي. So انا I don't care، ولازم كاع تولو you don't care. نكون نروحو لل self confidence، الثقة في النفس اللي تاني داخله مع الطاقة الايجابية والشخصية. دوك بزاف يجوا لي يقولوا لي البنات راهم يتنمروا عليا، يخزروا فيا بنص عين، ما يحبوش يهضروا معايا، ما يحبوش يتعاملوا معايا. guys please يا جميلات، دوك هي كي ما هضرتش معاك كاش ما صرا لك nothing، ما راحش يصرالك والو. ما هيش هي اللي شاده الاكسجين تاع الدنيا حتنقص لك ال pourcentage، وما هيش هي اللي معيشاتك، ما كاينش عايشه في ما يتصرف عليك. you don't care tout simplement، tout simplement. هضرش معاك تهضرش معاها، اخر بيناتنا اخرة الدنيا. لا لا، خمشي يدخل الجنه، ربي لا يدخل الجنه. عمك نضرب عليكم نلقاكم تاني ما صلاتكم ولا ماكوش حابين تردوا لها ويدخل فينا للجنه، وكو باغيين تردوا عباد كيما هاد ال catégorie spécialement يجوز فيك القتل اختي. لا الجهد والطاقة هذيك اختي روحي rembourserيها وخدمي بها مع ربي، تاخدي راي تلقايها في اخرتك. دوك هي في بالها حاكمه الدنيا، تهضرش معاك، تخزر فيك بنص عين، you don't care. parce que لو كان انتي كنتي you don't care ما حش تلحق دير لك هكا، وكان انتي كنتي sûre de toi ما حش تلحق دير لك. ديرها لك la première fois، la deuxième fois تشوفك sûre de toi، انتي اصلا ما تdérangerيش في هذيك la première، la deuxième fois ما تحسي لهاش really، والله ما تحسي بوالو. فهي راح تجبد روحها وما لكم ما تجبدش روحها تخبط راسها في الحيط الخشينه قدامها، parce que انتي اصلا ما حش déranger. so نحكي لكم على عفسه كانت صارت لي انا وتحلبت لها غير كيما في جونفي جو عرفت بلي صح كانت عندي شخصية جميلة قوية جدا في ايام المراهقه، في ال CEM وفي ال lycée. دوك انا قبل ما ندير l'ODF كانوا عندي شو زوج كلاجات، انا من عند ربي ما عنديش زوج سنات اللي موراهم، عندي direct النيبان. تخيلوا كي طاحوا الاخرين قعد لي vide. après مع الوقت فمي يعني يكبر فمي ويكبر، حب يقول زاد ال vide هذا نجبد genre نيبان نجبدو للور. تخيلوا يا ربي كنت نخلع to be honest، لو كانت تنمروا عليا نجوزها لهم، mais ما تنمرش. anyways اني حيره، عاود شفت لي l'archive في جونفي، قعدت عابكم bug تاع حياتي، قعدت هكا عيط لصاحبتي نجري، قلت لها كنتو عايشين معايا بهذوك السنان ونضحك. المشكل genre même هذوك اللي خربوا les archives برا، ونضحك هكا ونضحك على فمي. شوفوا زوج كلاجات اللي عندي، وانا كان عندي قبول جميل مع دراري صغار بزاف اكثر مع العباد الكبار، عندي مع العباد الكبار صح، مع الصغار اكثر. ايام دراري صغار و jamais genre هما اللي normalement نسناها منهم، normal يقولوا لي شوفي كيفاش سنانك دايرين et tout، mais jamais صرات لي، jamais انسان osa يcommenter لي على سناني. c'est bizarre انا pour moi parce que غير نجوزها لهم avec tout mon respect، لو كان صرات لي نجوزها لهم normal parce que عندهم الحق. كنت نخلع لا لقيت la photo ولا نحوس لكم عليها نحطها لكم quelque part ولا في story في انستغرام. sinon تما عرفت باللي c'est l'énergie تاعي و الشخصية تاعي هي اللي خلات العباد ما يلحقوش يconfonderي مع سناني ولا ما يoserوش. يتنمروا عليا ويحبوا زعما يكرهوا لي حياتي، parce que ما كاش كيفاش. من الاخر واحد ما حيقدر يكره لي حياتي وواحد ما حيقدر يتنمر عليا في اي كانت العفسة اللي يوجد. Anyways، من هذا الباب ثاني نقول لكم باللي الشخصية القوية مكتسبة 99.99% قبل ما تكون جينيه. On est d'accord؟ تما n'importe quel واحد او شفتك في فيديو عندك droit يا جميلة ولا يا جميل انك ترجع الشخصية تاعك كيما راك حاب انت، puisque ماشي جينيا، c'est وركيا عمليا. So please، وحده فيكم مازيد تجي تقول لي انسانه مش تهضر معايا ولا صاحبتي راهي دير لي هك وهك، زعما جو راهي تضحك، ماشي en fait هي دايرة في بالها بلي صاحبتها، parce que هذه ماشي صحبه. Non، صاحب له فوائد، ايه الغالب كاع العلاقات فيهم فوائد، بصح فوائد تاع الصاحب باينين. تما هذه اصلا ما تقدريش تقولي عليها انها صاحبه او صديقه. So please، وحده ما تجي تقولي فلانه تخنزر فيا في ال lycée وتقعد دير لي هكا وتشوفيها في حوايجي ولا تضحك عليا ولا ايه، خليها تضحك. لا اله الا الله محمد رسول الله. عاودوا ولوا la partie وين قلت لكم ما نقصت فيكم والو كي راهي تضحك، من غير que اكو تدوهم حسنات، parce que هي تدي فيهم ذنوب، هي تدي لكم في الذنوب. من هذا المنبر تاني تستنتجوا انه كل حاجة راهي هنا. كي انتي تشوفيها بلي هي تمسخر بيك وبلي كنتي ما كيش لاحقة وعندها الحق تضحك عليك، لتما صح تضحك عليك وتولي تديرونجاي. بصح نهار تحطيها هنا بلي كنتي تقدري ولاحقه وما عندهاش ال droit تضحك عليك واصلا you don't care، لتما ما تلقيها تضحك عليك وما راح يضحك عليك حتى انسان وما راح يخنزر فيك حتى انسان وما راح يديرونجيك حتى انسان. Même لو كان يسيي انت ماكش حتحسي، parce que ما ديروش بالكم بلي زعما انا هكا ما كاش عباد زعما يسيو يديرونجيوني بهاد اللقطات، mais انا العكس نضحك عليهم، because على بالي بلي هما اللي مراض نفسيا. العباد اللي يخرجوا منهم هاد ال commentaires السلبيين ويسيو ال plaisir تاعهم يشوفوك انت كاره ويشوفوك انت مدبرس وهابط لك ال moral، c'est que هما ماشي دايرين confiance في روحهم وشايفين بلي انت خير منهم. هذه هي الحقيقة اللي ماشي يقولوها بزاف عباد، mais هذه هي. You don't care في حاجة خاطياتك، genre ما حش تنقص منك والو. Please ما تزيدوش تحطوا لنا الاهتمام تاعكم الزائد في عفسه ما حتنقص منكم ولا ما حتفيدكم. حاسه ما تفيدكش ما تخميش فيها بتاتا، que ce soit علاقة، que ce soit هكا سطحيات، everything please. الخلاصة والمفيد من هذا الفيديو الجميل انه اختي لازم عليك تتفائلي بالخير، خدمي بقانون الجذب كما يسموه هما. انتي قادرة وانتي شاطرة وانتي شابه وتقدري لها وتلحقي وين تحبي وديري واش تحبي فيما يرضي الله، bien sûr. مابقاش نعاودها لكم please. ولازم عليك ثاني تعرفي بلي ان الله لا يكلف نفسا الا وسعها، والابتلاء jamais لا كان للانسان اللي ما يحبوش ربي، العكس صحيح. وباش تقدري ديري هاد العفايس كاع وباش تولي عندك self confident و شخصية قوية وتقدري تعيشي وتجابهي الاشرار، نسموهم الاشرار في العالم الجميل تاعنا، لازم تبعي واش قال ربي وسطرينا 33 سطر على تفاءلوا خيرا تجدوه. حيولي عندك وقت ديري العبادة تاعك كما يلزم الحال، ويولي عندك وقت لروحك وتبني شخصيتك وتبني حياتك perfectly. نهار تحبسي هاد العفايس العيانين تاع ال overthinking وما تكونش عندك confiance في روحك et tout et tout et tout. وثاني la recette تاع اليوم باش تقدري تنجحي، تبعي معنا la série تاع من القلب الى القلب. كاش ماكو حابين نهضروا خلوا لي in the comment. الى اللقاء جميلات.